ہیلو گائز، السلام علیکم۔ میں ہاں تہاݙا اپݨا ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ اڄ نیو ولاگ دے نال حاضر خدمت ہاں۔ اڄ دا جیڑھا ولاگ ہے او اے ہے کہ پاکستان دے صوبے کتنے ہن اور اساں کیڑھے صوبے اچ راہندے ہیں۔ اے ہے میݙا اڄ دا سوال۔ اسے سوال کوں اساں چا کے ٹرنا ہے تے سݨدے ہیں لوگاں دے جواب، تے کریندے ہیں سوال تے سݨدے ہیں لوگاں کولوں جواب، جیندے وچ گپ شپ وی ہوسی تے لوگاں دا ݙیکھاں ذہن چیک کریندے ہیں، ݙیکھاں انہاں کوں پتہ وی ہے کہ پاکستان دے صوبے کتنے ہن تے پاکستان اساں کیڑھے صوبے اچ راہندے ہیں۔ تاں ڄلدے ہیں ویڈیو والے پاسے۔ اندھارے اچ بڑے ٻیٹھے ہوئے۔ السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ خیر ہے جی۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اچھا، میں ہک سوال گھن کے آیا، جواب ݙیسیں؟ کیڑھا؟ سوال اے ہے کہ بھئی پاکستان دے صوبے کتنے؟ پاکستان دے صوبے کتنے؟ چار۔ اے تے تاں ٹھیک ݙسا ہے۔ ہاں۔ کیڑھا کیڑھا ہے؟ توں ݙس۔ پچھدا میں پیا کہ توں ݙسا۔ میکوں تاں پتہ ہے۔ توں ݙسا نا پیا، تیکوں پتہ ہے بھئی توں جو پاکستان دا شہری ہے۔ میں پاکستان دا ہاں نہیں نا۔ کتھوں دا ہے توں؟ میں ٻاہر دا۔ کتھوں؟ راہندا کہیں۔ ردئی شاہ دا ہے۔ توں سب چاہ پلوائی ونڄ نا۔ ہاں۔ بعد تک والاں تے ݙسیسوں یکا حال وا۔ چاہ میں پلوینا، لیکن اے توں پہلے ݙسیسیں، تیکوں چاہ پلیساں، وت تک۔ ارے پاکستان ہوں تے تیکوں ݙسوں نا۔ ہاں۔ اساں سعودی دے ہیں۔ اوئے ݙسا یار۔ پاکستان دے صوبے کتنے؟ سب کوئی پتہ نہیں، ونڄ کہیں ٻئے کول پچھ۔ اوہ انداز ہے یار، تیکوں تاں پتہ ہوسی۔ چار۔ کیڑھا کیڑھا؟ پنجاب، بلوچستان، سندھ، سرحد۔ تے اگر چار نہ ہون، پنج ہون تاں وت؟ وت سرائیکستان بݨدا ویندے، بݨ ویسی۔ ایہو کوئی تاں سوال جواب ہے، تاں کہ ساکوں پتہ کونی۔ یار دیر لڳی ہے۔ مہربانی، شکریہ۔ او زبردست یار، منہ چ پاݨی آ ڳئی۔ ہاں؟ منہ چ پاݨی آ ڳئی۔ ہاں، کیا حال ہے؟ اے کیڑھی شے ہے؟ برگر ہے۔ برگر ہے؟ ہاں۔ کتنی قیمت ہے؟ بس 60 روپے دا ہے۔ اچھا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ جی۔ اچھا، ہک سوال گھن کے آیا ہاں۔ حکم کرو۔ پاکستان دے صوبے کتنے ہن؟ پہلے تاں چار ہن، ہݨ تاں پنج ہن۔ چار ہن؟ ہاں۔ کیڑھے کیڑھے چار ہن؟ اے سب کوں پتہ ہے، تاں اساں پاس نہ تھی ڳئے۔ کوئی نہیں پتہ پاکستان صوبے کتنے ہن؟ توں پاکستان دا شہری ہے، پاکستان دا رہوݨ والا ہے۔ ہاں، میں پاکستان دا تاں ہاں، پر مینوں صوبہ شوبہ دا کوئی نہیں پتہ۔ اساں کیڑھے صوبے چ رہندے وی کوئی نہیں۔ اندازہ لا ݙے، کیڑھا کیڑھا اندازہ؟ اللہ بہتر ڄاݨدے۔ اتنا علم ہی کوئی نہیں۔ جیڑھا تیرے ذہن چ آندن، تیکوں کنوں یعنی سݨی ودا ہوویں، پڑھا ہووی۔ میں پڑھا لکھا ہوواں تے تینوں اتھاں کھڑا ہوواں برگر دی دکان تے؟ اچھا، کوئی نہیں پتہ؟ نہ۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ اوئے، وعلیکم السلام آکھیں پئے۔ کتھوں آئے وے؟ کیڑھی جاہ توں؟ ایں توں آ۔ کیا دا پتر ہے؟ منے دا۔ ٻاہر تھیندا؟ ہاں۔ کون تھیندا قوم دا؟ قوم دا؟ ہاں۔ شیعہ۔ شیعہ۔ اچھا۔ اچھا، ایسا سکول ویندا؟ اچھا، تو ویسوں۔ حال کون ویندا؟ نہیں۔ پاکستان دے صوبے کتنے؟ ہیں؟ پاکستان دے صوبے کتنے؟ پتہ نہیں۔ اندازہ؟ پتہ نہیں۔ کوئی پتہ کون؟ تیکوں پتہ ہے پاکستان دے صوبے کتنے؟ نہیں۔ ناں کتنا؟ مظہر۔ مظہر؟ تیرا ناں؟ توقیر۔ توقیر۔ پتہ کوئی نہیں پاکستان دے صوبے کتنے؟ پتہ نہیں چاچا۔ اچھا۔ اے پتہ وی پاکستان بݨایا کہیں ہے؟ پتہ نہیں۔ اے وی پتہ کونی؟ اللہ۔ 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 پاکستان اللہ بݨایا؟ ہاں۔ اچھا۔ ٹھیک ہے۔ مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ ٹھیک ہے۔ زبردست۔ اللہ دا شکر ہے، بالکل ٹھیک ٹھاک۔ کیا حال ہے؟ اللہ دا کرم ہے بھائی، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جی ہاں، ٹھیک۔ اچھا، چھوٹا جیہا سوال گھن کے آیا، جواب ݙیسو۔ سوال ہے کہ بھئی پاکستان دے صوبے کتنے؟ نارمل سوال ہے، ایندے وچ کوئی ٹینشن تاں پتہ ہی ہوسی۔ نہیں۔ تیکوں پتہ کوئی نہیں پاکستان دے صوبے؟ اچھا۔ رہندا پاکستان وچ ہے نا؟ ہاں، پاکستان۔ چار صوبے ہن پاکستان وچ۔ چار۔ پتہ کیڑھے کیڑھے؟ صوبہ سندھ، بلوچستان، کے پی کے تے پنجاب۔ کتنے بݨدے؟ چار۔ توں ݙسا کتنے صوبے؟ میں کائنی پتہ۔ او ݙسائی تے میڈم، چار صوبے۔ میں بھل ڳیا نا۔ ایݙے جلدی بھل ڳئے۔ کیڑھے کیڑھے صوبے ہن پاکستان؟ ایݙے پڑھے کونا، چار صوبے ہن۔ او اندازہ ݙسا چا بھئی اے صوبہ ہے۔ اوں ݙسایا تاں ہے۔ بھئی، میں پتہ کونے۔ اچھا۔ جی، تیں گݨتی کیتے تاں پنج بݨدے۔ بس ساکوں یار پتہ ہی ہو کجھ۔ تاں تے سکول چھوڑ ݙتا سے۔ صوبہ پنجاب۔ جی۔ ٻیا صوبہ سندھ۔ جی۔ ٻیا؟ بلوچستان۔ ہاں۔ تے کے پی کے۔ ہاں، پنج نہیں بݨدے؟ جی، پنج بݨدے۔ او میں پچھوں پچھوں، او تے چھی صوبے۔ واہ بھائی۔ چلو، ہݨ چھی آ ڳیا، میں چار آ ڳیا۔ پنج، پنج۔ پنج صوبے۔ ہاں، ہݨ ودھ ڳئے۔ ٹھیک ہے۔ چار آ۔ کیا ناں ہے جی تہاݙا شیخ صاحب؟ میرا ناں ناصر۔ ناصر۔ ٹھیک۔ مہربانی جی۔ شکریہ۔ اے ہتھ ہلائیسو چا۔ بس۔ مہربانی۔ السلام علیکم۔ والسلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ کش کیتی ودے؟ چوکا۔ اچھا، گھا کیتی ودے؟ جی ہاں۔ اچھا، اے ݙسا، پاکستان دے صوبے کتنے؟ چار، پنج۔ پنج صوبے ہن؟ کیڑھا کیڑھا؟ ایہو سندھ۔ ہاں۔ پنجاب۔ ہاں۔ صوبہ سرحد۔ ہاں۔ ٻیا میکوں نہیں آندا۔ ٹھیک ہے، مہربانی۔ کیا ناں ہے تیݙا؟ خادم۔ خادم حسین۔ ٹھیک ہے جی، مہربانی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیر ہے جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کیا ناں ہے جی تہاݙا؟ صابر حسین۔ اچھا، پاکستان دے صوبے کتنے ہیں؟ پتہ چار ہن۔ کیڑھا کیڑھا؟ اور صوبہ پنجاب ہے۔ اچھا۔ صوبہ سرحد ہے۔ اچھا۔ صوبہ بلوچستان ہے۔ اچھا۔ صوبہ سندھ ہے۔ ایویں نا؟ ایویں ڳالھ۔ اے ٻئی ڳالھ ہے۔ بس ایہا ڳالھ ہے۔ اے پچھݨا ہئی بھئی پاکستان دے صوبے کتنے ہیں؟ ہاں، بس اے چار۔ پتہ کونا ہے تو میں اگر پچھ کے نہ رکھاں۔ اچھا، ٹھیک ہے سر، میں تو او تہاکوں ݙسایا کہ میکوں تو جیسے کیڑھا کم کریندا ہے؟ میں پہلے تو ٹرک چلیندا، میں جیویں راکڑ گݙی ویندی پئی ہے۔ اچھا۔ ہݨ ٻچی وی 15، 16 سال دی پاڳل تھی ڳئی ہے۔ اچھا۔ میں ہݨ ٻچیاں کوں، نکے نکے چھوٹے یتیم ٻچے ہن، پن پن کے انہاں کوں لالا کھوینا۔ اچھا، اچھا۔ زندگی اچ کوئی نہ ٹرک کیݙے ڳئے؟ ٹرک پرایا ہم، چلیندا ہم۔ اچھا، ڈرائیور ہاں۔ جی ہاں، ڈرائیور ہاں میں۔ اچھا، اچھا۔ ٻچی ہے تکلیف نال میں، ہݨ میں پہلے منیر داوڑ دی ہݨ دوائی کریندا پیاں۔ پہلے خورشید ڈاکٹر دی کریندا رہیا۔ انہیں فالوراں کوں آکھ چا بھئی میری ہیلپ کرن۔ کوئی نہیں کریندے صاحب، نہ کوئی، او جیندے کول وینے تو او آہدن کہ بادشاہ اتوں ٻیٹھے، ہر شے دی مہنگائی ہے صاحب۔ اچھا۔ تے پنݨ کوئی اللہ پاک دشمن کوں پناوے نہیں، پنݨ کوئی چنڳی شے ہے۔ میں اپݨا گھر ویچ کے دھی دے اتے لا ݙتے کہ میں ہݨ فقیراں وانگوں پندا ودا، میں اعواݨ تھینا قوم دا۔ کتھاں گھر ہے تیݙا؟ میݙا اصل گھر ڈیرہ اسماعیل خان ہے تے ہݨ اتھے میں ہک جھوپڑی نما لئی ٻیٹھا ہاں ٻئے پاسے۔ اچھا، چلو اللہ رزق اچ اضافہ کرے۔ جی ہاں، جی ہاں۔ بس میں پتہ نہیں کیویں ٻچے ٻیٹھا پلینا، سارے ݙینہہ پن منگ کے ٻچیاں کوں ٹائم جو پاس کرنا ہے۔ ہاں، ہاں۔ میں وݙے وݙے خاناں کولوں کوئی 10، 20، 30 ݙیندن، دوائی وی گھندا، ٻچیاں کوں پلیندا ٻیٹھا خان۔ ٹھیک۔ اللہ پاک تیݙے کاروبار اچ برکت پاوے۔ ٹھیک ہے چاچا، مہربانی۔ میں نوکر۔ 2 منٹ ٹائم ݙتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ اللہ دا شکر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے جی تہاݙا؟ عثمان۔ عثمان۔ اچھا، اے حال ہے بھئی، پاکستان دے صوبے کتنے؟ چار۔ کیڑھا کیڑھا؟ میکوں ناں نہیں آندے۔ نہیں، نہیں، اے تے پتہ ہوݨا چاہیے۔ ناں نہیں آندے۔ اندازہ تاں ݙسا۔ میکوں آوے نہ تاں میکوں اندازہ ݙساواں۔ چار دا تاں کیویں پتہ پئی پاکستان چار صوبے؟ بھائی میں نہ پتہ، سݨدے ہیں لوکاں دے منہ چوں۔ لوکاں منہ سݨدے؟ ہاں۔ او پتہ کونے پئے ہن کیڑھے کیڑھے؟ نہ، نہ۔ اساں کیڑھے صوبے چ رہندے ہیں؟ اساں پنجاب وچ۔ پنجاب وچ؟ اچھا، تے ٻئے؟ انہاں دا میں کیڑھا پتہ؟ ترے صوبے تے بقایا رہ ڳئے۔ میکوں نہ آوے نہ تاں تیکوں ݙساواں نہ۔ چلو ٹھیک ہے، مہربانی عثمان صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک۔ سکول پڑھدا ہوندا ہے؟ جی ہاں۔ کتویں؟ پنجویں۔ پاکستان دے صوبے کتنے ہیں؟ چار۔ کیڑھا کیڑھا؟ صوبہ پنجاب۔ ہاں۔ صوبہ سندھ۔ ہاں۔ صوبہ سندھ۔ سندھ۔ صوبہ سندھ توں بعد؟ صوبہ پنجاب۔ صوبہ پنجاب، صوبہ سندھ۔ جی ہاں۔ ٻیا؟ ٻیا، ٻئے نہیں آندے۔ صوبے ݙسائے کتنے نے؟ ترائے۔ ݙو نہیں میں۔ صوبے کل کتنے نے؟ چار۔ کیڑھے کیڑھے ہن، ہݨ ڳݨ ݙکھا۔ ڳݨ نا، ہتھ ڳݨ۔ صوبہ پنجاب، صوبہ سندھ، صوبہ، ٻئے نہیں آندے یار۔ نہیں آندے۔ کیا ناں ہے تیݙا؟ فرحان۔ فرحان کیندا پتر ہے؟ عبدالرحمن۔ عبدالرحمن دا۔ اے کم کریندا ہوندے؟ جی ہاں۔ سکول کونا پڑھدا؟ سکول ہݨ کانے۔ چھٹی ہن؟ جی نہیں۔ ہاں۔ ہݨ چھوڑ ݙتے۔ چھوڑ ݙتا ہے؟ ہاں۔ تے اے کم سکھدا پئیں؟ جی ہاں۔ اے کیڑھا کم ہے؟ فرنیچر دا ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیریت ہے سائیں۔ ٹھیک ہو؟ خیر ہے جی میں۔ کیا شے بݨیندا پئے؟ اے ٹرک، ٹریلے بݨیندے پئے، کوئی ٻچاں دی روزی بݨیسوں انہاں چوں۔ چوکاں دا ہک ٹرک شرک؟ اے ٹرک ݙیندا پیاں جناب عالی 300 روپے دا۔ اے 300 روپے دا۔ اچھا۔ ٻئے او ٹریلے کھڑے نے، او وی 300-300 دے ہن۔ اچھا، اے روز چوکھے وک ویندے؟ روز دے تاں نہیں وکدے تے بس ایویں چوتھے پنجویں ݙینہہ کوئی نہ کوئی ٻال آندے تے گھن ویندے۔ گھن ویندے۔ ہاں۔ تے اچھا، اے حال ہے بھئی پاکستان دے صوبے کتنے؟ چار۔ چار صوبے؟ چار۔ کیڑھا کیڑھا؟ صوبہ پنجاب، ہاں، ہاں۔ سرحد، ہاں، ہاں۔ تے ٻیا بلوچستان، اچھا۔ صوبہ سندھ۔ ہاں، ہاں، ہاں۔ مہربانی، اے پچھدا ودا ہمی۔ ہاں، ہاں۔ اے سوال چا کے آیا ہمی۔ جی، جی۔ تے پئی ݙاہݨ بھئی پاکستان دے صوبے کتنے ہن؟ میکوں پتہ ہئی کونا۔ چلو میں کہ انہاں بندہ کول پچھ گھندے بھئی پاکستان دے صوبے کتنے ہن؟ ہاں۔ نہیں، نہیں، تیکوں پتہ ہوسی، کیوں نہیں، آخر توں وی پاکستانی ہیں، کوئی ٻاہر دا تے ہے نہیں۔ ناں کے تہاݙا؟ محمد اقبال۔ محمد اقبال لوہار۔ لوہار۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ٹھیک ہے۔ شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کاروبار اڄ تیرا ڈھیلا ہے؟ بس پیا مندا، مہنگائی ہے زیادہ۔ مہنگائی دی وجہ؟ پیا ہے آرام نال۔ اچھا، عمران خان تے خوش ہیں یا ناراض ہیں؟ واہ، مفتی جوڑے بھائی۔ اچھا، اے حال ہے۔ ہاں۔ پاکستان دے صوبے کتنے ہیں؟ ہاں، ساکوں کوئی پتہ نہیں۔ صوبے موبے تاں چیتے پھٹے پن۔ چیتے پھٹے پن؟ ہاں، غربت چائی ویندی۔ صوبے پاکستان دے بھل ڳئے؟ بھل ڳئے، غربت چائی ویندی ہے۔ یعنی کہ غربت اتنی ہے کہ پاکستان دے صوبے بھل ڳئے۔ اساں کیڑھے صوبے چ رہندے پئے ہیں؟ بس، اساں ہر صوبے رہندے پئے ہیں۔ اچھا۔ ٹھیک ہے جی، مہربانی جی، شکریہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک جی۔ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ پچھدا ودا ہمی بھئی پاکستان دے صوبے کتنے ہیں؟ چار، چار۔ چار صوبے؟ جی۔ کیڑھا کیڑھا؟ بلوچستان، صوبہ سرحد، صوبہ بلوچستان، صوبہ پنجاب۔ ہاں۔ ٻیا؟ ٻیا صوبہ سندھ۔ صوبہ سندھ۔ ٹھیک۔ بھائی، اے سوال پچھدا ودا ہمی اݙے توں۔ جی ہاں۔ لوکاں کولوں۔ نہیں، چنڳا کریندے پئے یار۔ کیا ناں جی تہاݙا؟ میرے ناں اللہ ݙتا۔ اللہ ݙتا۔ بابا، تے حکومت تاں ساݙیاں ٻکریاں لاہ ݙتی، خدا دی قسم ہے۔ صوبہ کوں کیا کریندن پچھ کے میکوں ݙسا بھئی، کاشے گھنݨ دی نہیں۔ ہاں۔ ہݨ رکشہ بھرا ودا سبزی دا۔ ہاں۔ میں اݙے تے آیا، کم اتھاں کراوݨا ہئی تھوڑا ٻالا اپݨا۔ انہاں کول جو پچھیا، انہاں آکھیا 1200 توں گوبھی دا کلو۔ میں آکھیا تہاکوں عمران خان آکھیا بھئی 1200 توں ویچو، جا تہاݙے کول لسٹ ہے؟ میں کہا ہݨے فون کریندا پولیس دو، میں کہا تہاݙے کول لسٹ ہے تے ݙکھاؤ۔ 1200 دا کلو؟ 1200 توں دھڑی۔ اچھا، دھڑی، دھڑی۔ دھڑی۔ اچھا، اچھا، کلو نہیں۔ 1200 کلو۔ اچھا، ڳالھ اے ہے بھئی، ہر بندہ ہر بندے کوں کوہݨ واسطے تیار کھڑا ہے۔ تیار کھڑا ہے، ہاں۔ حقیقت وی غریب اگر اوندی مجبوری ہے نا، اوکوں آہدن ایکوں کوہو، اے بچے نہیں۔ بچے نہیں۔ جیندے کول چار آنن، او آہدے ایں غریب کوں تاں بس دفن کر ݙیو۔ مہنگائی تاں عروج تے پہنچ ڳئی۔ عروج تے پہنچ ڳئی ہے۔ اچھا، ہݨ پتہ نہیں، نردوکا کلہوکا اعلان تاں تھیا کھڑا جو بھئی 90 روپے، لاہور دے وچ 90 روپے ہے۔ کیا شے؟ چینی۔ اچھا۔ انہاں گݙیاں لہا ݙتی نے حکومت، 90 روپے اعلان کر ݙتا۔ اچھا۔ او دکاناں تے 90 روپے وکدی پئی ہے۔ اچھا۔ تے اے ٹی وی تے اساں سݨا ہے۔ سݨا ہے۔ اچھا، اتھاں تاں ہݨ پتہ نہیں، گھنسوں تاں پتہ لڳسی نا۔ 150 روپے۔ ہاں، اتھاں تاں او ݙیسن، انہاں کول آسی دکان تے کہیں کول۔ عمران خان تاں خوش ہے۔ عمران خان سیاست دان ملک کیتے خیر خواہ ہے، ٹھیک ہے نا؟ مہنگائی واقعی تھی کہ بکھا ملک اوندے ہتھے آئے۔ اوندے ہتھے ملک بکھا آئے، ملک اچ انہاں ݙوہاں حکومتاں، پیپلز پارٹی تے نواز شریف دی پارٹی، انہاں ککھ ہی نہیں چھوڑا، تلنگا کر کے ڳئن۔ سبسڈی او ݙیندے ہن جا ہر شے کوں مٹھا کر ݙیندے ہن۔ ایویں ہے کہ کائنی؟ ہاں؟ اے تھوڑی جہی مہنگائی ہے، مزید اللہ دے حکم نال ملک ترقی کر ویسی انشاءاللہ۔ جو اڳلے 5 سال آ ڳئے اوندے ہتھے تاں سدھار ݙیسی۔ ہاں سر۔ نہ، ساکوں، ہاں۔ پاکستان دے صوبے کتنے؟ مہربانی چاچا۔ جی، میں یار۔ پاکستان دے صوبے کتنے؟ واہ، واہ۔ اوئے، ݙسا یار۔ واہ بھائی واہ۔ کپڑے بچنے نا۔ السلام علیکم۔ پوری فلم میری ساری۔ السلام علیکم۔ یار، صبر کر۔ عمران خان تو وجیندا پئے، تیکوں پیسے مل ڳئے۔ ہاں، پیسے 15,000 روپیہ ملسی۔ عمران خان تے خوش آویں جے نواز شریف تے؟ عمران خان تے۔ عمران خان تے۔ ہاں، زندہ باد۔ کس تے؟ عمران خان بھیڑا۔ عمران خان تے خوش ہے؟ ہاں، ہاں۔ کہ بھیڑا ہے اوندے کولوں؟ نہیں، نہیں۔ بھیڑا نہیں؟ اچھا، پاکستان دے صوبے کتنے؟ 16۔ 16 ہوسی۔ کتنے؟ کر دو۔ 16، 16۔ 16 صوبے ہن؟ ہاں، ہاں۔ پاکستان دے؟ کیڑھا کیڑھا، ناں آندے نہیں؟ میکوں نہیں آندا۔ ناں نہیں آندا؟ ناں کیا تیݙا؟ ذوالفقار آ۔ ذوالفقار احمد؟ ہاں، ہاں۔ کم کیڑھا کریندا ہوندا؟ ویلھا ہی آں۔ گندا کم کریندا؟ نہیں، نہیں، مرے میں۔ ویلھا ہی آں۔ یعنی کم کیڑھا کریندا ہے؟ ویلھا ہی پھردا، ہور کی کراں؟ لوفری کریندا ہے؟ ہاں، ہاں۔ یعنی کہ ڈھانڈاں دے کتاں دے پھردا ہے؟ پورا اݙا پھردا ہے؟ ہاں۔ شام تک؟ ہاں۔ اے تیری سرکاری ڈیوٹی ہے یا اپݨے روح تے پھردا ہے؟ ہوں تے بس ہوندا پھردا، روح تے پھردا ہی۔ تے شادی شدہ ہیں یا گم شدہ ہیں؟ یعنی کہ شادی شدہ ہیں یا؟ کنوارا ہی پھردا، ہلے تاں پھردا۔ یعنی کہ ہتھ تے کم کریندا رہندا؟ ہتھوں لے؟ صابݨ تاں بھیݨ مہانگا تھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ممتاز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے اللہ کا، آپ؟ طبیعت صحت ٹھیک ہے؟ زبردست۔ اچھا، سوال تھا کہ پورا پتہ؟ جی۔ پاکستان دے صوبے کتنے ہیں؟ پاکستان دے صوبے کتنے ہیں؟ چار ہیں میرا خیال ہے۔ پکی ڳالھ کر رہا؟ چار ہیں، اٹھ ہیں، پنج ہیں، چھ ہیں؟ اے سچی تے ویڈیو بݨدی پئی۔ توں یار، میں جیڑھی ڳالھ کیتی توں او کرنا یار، توں اے کی کرنا؟ ہاں، توں ݙسا نا بھئی، پاکستان یار، پاکستان دے صوبے چار ہیں یار۔ کیڑھا کیڑھا؟ اے تاں میکوں نہیں پتہ یار۔ سیریسلی نہیں پتہ۔ نہ، نہیں آندے؟ نہیں آندے۔ اے گگے کوں پتہ ہے، میرے بھرا کوں، چالی دے گا۔ پاکستان دے صوبے کتنے؟ ݙسا گگا۔ کوئی پتہ نہیں لالا۔ نہ آندے نہیں؟ نہیں آندے۔ اچھا، کوئی شعر میرے سݨا نا؟ ہاں، شعر میں سݨا سڳدا۔ سݨا۔ اے توجہ کریسو کہ بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیوو، سکھ دا پاݨی پیوݨ ݙیوو، اساں وی ہیں مخلوق خدا دی، ظالم لوگو جیوݨ ݙیوو۔ مہربانی جی، مہربانی۔ پاکستان دے صوبے کتنے؟ نہیں پتہ لالا۔ توں آکھ نہیں پتہ، بس ڳالھ ختم۔ نہیں پتہ، نہیں پتہ بس۔ توں کیڑھے صوبے چ رہندا پئے؟ پنجاب۔ پنجاب وچ رہندے پئے۔ بقایا ترے صوبے تے رہ ڳئے تک بات۔ اچھا، چل سویرے پچھوں نہ پکا کھڑو، کہنا کہنا۔ اچھا۔ ٹھیک ہے جی، مہربانی کاشف۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیر ہے بھائی جان۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کاروبار دا حال سݨاؤ، ٹھیک چلدا؟ کاروبار لالا کونی، بکھ مردے ہیں، مہنگائی کھاندی ہے۔ اچھا۔ پنج ٻال ہن سارے تے گھر اٹا ہی کونی۔ اچھا، اللہ ݙیسی۔ ہاں، پریشان ہے، نہ گھیو دے پیسے، نہ چینی دے۔ ٻال سکول پڑھدے ہن، اکا بکھ مردے ہیں، میرا ویر ہݨ کیڑھا عمران خان دا فائدہ آیا؟ ہاں، فائدہ جی۔ تھوڑا۔ ووٹ ہی ݙتا سے، کھلے جھلیندے کھڑے ہیں۔ مہنگائی اتنی ہے، پیسے کونی۔ سگریٹ دے پیسے کونی، اساں تے کنگلے فقیر ہیں۔ اچھا، اچھا، میں نا ہک سوال گھن کے آیا، سوال۔ جی، جی، حکم کرو میرا ویر۔ پاکستان دے صوبے کتنے ہیں، پتہ ہے وی؟ چار صوبے ہیں جی۔ کیڑھا کیڑھا؟ صوبہ سرحد، صوبہ پنجاب، صوبہ سندھ، صوبہ بلوچستان۔ جی۔ تے پنجواں؟ پنجواں تاں سارے کاسے تے کونی سائیں۔ بݨدا پیا۔ ہݨ بݨدا پیا۔ سرائیکستان۔ اچھا۔ ہاں۔ پنجواں ہݨ بݨدا پیا۔ پاکستان دے پنج صوبے ہوسن، چھی صوبے ہوسن۔ چھی بݨ ڳئے۔ پنج، پنج۔ اڳے ہک عمران خان کھاندے پئے، ہݨ صوبے ودھدے آندے ہن۔ اساں مسلے کیڑے ویسوں؟ اللہ واسطے ݙسو میرا بھرا۔ کوئی ساݙے بارے سوچو جی۔ ہاں، اے ڳالھ۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ٹھیک ہے جی۔ السلام علیکم جی۔ السلام سر۔ کیا حال ہے جی؟ الحمدللہ سر، خیریت۔ ٹھیک ہے۔ ٹھیک بن جناب، آپ سناؤ۔ حال سݨاؤ، مہنگائی ہے یا نہیں؟ مہنگائی سر بہت زیادہ ہے۔ بہت زیادہ ہے۔ بہت زیادہ۔ مہنگائی اپݨی جا تے ٹھیک ہے۔ پاکستان دے صوبے کتنے ہیں؟ پاکستان چار صوبے ہیں۔ کیڑھے کیڑھے؟ پنجاب، بلوچستان، سندھ، سرحد، کے پی کے۔ چار بݨدے؟ جی، چار۔ پنج نہیں بݨدے؟ چار ہیں۔ سرائیکستان جو نال رلایا وی، پاکستان جو تھا، یعنی کہ پنجواں کشمیر آہی، لیکن او قائد اعظم بݨا کے اس بعد وت نا۔ غفلت دی وجہ توں صوبہ رہ ڳئے۔ اچھا۔ جی ہاں۔ تے ناں کیا تہاݙا؟ رضوان۔ رضوان۔ ٹھیک ہے جی، مہربانی۔ Okay, thank you. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیریت۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا ناں ہے جی تیݙا؟ جی، امان اللہ۔ پٹھان امان اللہ؟ جی، جی۔ ہدایت اللہ خان پٹھان۔ ہدایت اللہ خان پٹھان۔ پاکستان دے صوبے کتنے ہیں؟ پاکستان دے چار صوبے ہن۔ کیڑھا کیڑھا؟ ہک میݙا گھر، ہک تیݙا گھر، ہک ایندا گھر، ہک ایندا گھر۔ اے تاں اڄ تک اساں تاں کہیں تاریخ وچ نہیں پڑھا۔ اے نودک شہر دے ایویں صوبے ہوندے۔ اچھا۔ جی ہاں۔ سا کتنے صوبے پاکستان دے؟ اݨ پڑھ بندے نال۔ تاں چار۔ چار صوبے تے ہن، کیڑھے کیڑھے؟ یار، ہک تیݙا گھر، ہک ایندا گھر، ہک میݙا، ہک ایندا۔ چار بندے سا پورا ہے۔ پنجاب۔ سرحد، بلوچستان، سندھ۔ سندھ۔ تے ٻیا ہک ہے۔ ٻیا ہک ہے۔ پنجاب، سرائیکستان پنجواں صوبہ بݨدا ودے، ہݨ بݨسی۔ او زیر تعمیر ہے۔ زیر تعمیر ہے۔ اچھا، اچھا۔ اساں بور توں نہیں، تیکوں ایں کم تے کیں لائے؟ میں آپ لڳا۔ اے میراثی والا شعبہ تیکوں کیں؟ اے میراثی والا شعبہ ہے؟ ہاں، تے کہیں والا بہت اچھا شعبہ ہے، صحافت، اے سارے دنیا سارا ݙیہاڑ بندہ ٹھاݨا کتا پھرے، او شعبہ ٹھیک ہے؟ سارے دنیا کوں پتہ ہے، چار صوبے پاکستان دے۔ توں نواں سوال کر، پراݨے سوال کریندا پییں۔ تیکوں پتہ ہے، پتہ ہے، نہ چاہے۔ ساݙے نال بحث نہ کر، توں لڳا ونڄ۔ نہیں، نہیں۔ تیݙی ساݙے ہݨ لڑائی تھی ویسی، لڳا ونڄ۔ ساݙے نال تیکوں پتہ ہووے تاں ݙسا نا۔ میکوں نہیں پتہ، بس میں تیرے نال ڳالھ ہی نہ کرݨا چاہندا۔ کیوں نہ کرݨا؟ توں فی الحال ونڄ سڳدا ہیں۔ تے بس میکوں سݙا کوئی نہیں۔ تیکوں سݙا پتہ ہے نا۔ تیکوں اساں نہ سݙا۔ توں ساݙے گھر سانگا کرݨا ہے۔ توں آپ آئے، اساں تنگ ہیں فی الحال۔ ہاں، منیجر میکوں کیا سݙا ہے؟ نہیں، امان اللہ سݙا ہے۔ پہلے میں کوئی تیکوں ایں ڳالھ دا پتہ ہوندا، توں اے ڳالھ کریں ہا بھئی میݙا گھر تے تیݙا گھر، اے صوبے ہن۔ اے ہݨ توں روزی دے چکراں چ ودیں۔ صاف ظاہر ہر کوئی روزی دے چکراں ودے، میں ودا۔ اساں رشتہ کریں، اساں کوئی گیس تے نہیں چلدے۔ عنایت، ساکوں تاں پیسے لوڑ تھیندے نہیں۔ اے ساݙا عنایت سہو ہے، بڑا سہو نہیں یار، اے لوہار ہے۔ لوہار، سوری۔ عنایت لوہار ہے۔ اے پٹا کھڑو۔ اے سدھیاں ڳالھ انٹرویو نہیں ݙیندا پیا پانے۔ اے ہݨ گھر والے دے ناں ݙسݨ لڳ پئے۔ ٹھیک ہے جی، مہربانی، امان اللہ۔ معذرت کریندے بھائی جان، مذاق کریندے، ساݙا بھرا ہے، قابل احترام۔ کوئی مسئلہ نہیں۔ صحافت والوں کوں کوئی ڳالھ مندا کڈھے تاں محسوس تاں نہ تھیندا ہوسی۔ اساں صحافت والے نہیں نا۔ اچھا۔ میرا تاں ہک اپݨا یعنی کہ ہک بڑا چینل۔ اچھا، چینل، چینل۔ مذاق، گپ شپ، لوگوں کوں ہساوݨا۔ اچھا، نہیں۔ صحافت تاں ہوندی ہے، اس دے خبراں ہوندے نے تاں۔ نہیں، اچھا کریندے وے نا، ٹائم پاس کرݨ واسطے کوئی نہ کوئی شعبہ ہوݨا چاہیدا ہے انسان۔ ویسے وی ہݨ میرے کافی کلپ اتے آئے ودن، ودے ݙیہدن، خوش تھیندن۔ اچھا، اچھا۔ اسلام آباد ہوندن، دبئی ہن، اتھوں دن، بڑا خوش تھیندن۔ ٻیا زندگی موت دا پتہ کونی۔ جی، جی۔ اڄ ݙیکھ ترے کھڑوتے، پتہ نہیں کل میں نہ ہوندا، اے نہیں ہوندا۔ اچھا، او ویڈیو چڑھ ویسی۔ بالکل۔ اوندے وچ بندہ، ہݨ تیرا بھرا بلو، ہاں۔ ہݨ ڈھگ سارے ویڈیو چ میرے جھے ہو۔ اچھا۔ اوکوں ݙیہدے ہوندا ذکر کر ٻاہندے۔ ہاں۔ چلو اللہ تعالیٰ بھلا کرے، اللہ تعالیٰ کامیاب کرے، اساں دعا کر سڳدے۔ ٹھیک ہے۔ اللہ تعالیٰ چینل کوں آمین۔ ٹائم ݙتا کرو کݙاہیں کݙاہیں۔ ہاں، ضرور، کیوں نہیں؟ تے انشاءاللہ آپ ضرور ٹائم ݙیسوں تیکوں۔ لیکن بھاندا توں وݙا ہیں ساکوں۔ ٹھیک ہے جی۔ ساݙے شہر دا ہے۔ ہاں۔ اندر لڳا ونڄ، سݙیندا پیا تیکوں۔ مہربانی، مہربانی۔ ہتھ ہلاویں، ہتھ ہلا تے فری ہے۔ تیرے ہتھ تے پولیو لڳا ہے۔ السلام علیکم۔ اوئے، اوندے کول سلام دا جواب تاں ݙے۔ وعلیکم السلام۔ اے تاں جے شے آندی، اوندا جواب تاں ݙے۔ ہاں، ٹھیک ہے صاحب، کیسے آندی؟ پاکستان دے صوبے کتنے؟ میکوں نہیں پتہ کتنے۔ یار، توں کیڑھے صوبے چ رہنا ہے؟ اچھا، اپݨا ناں ݙسا۔ ایندے کول پچھ، ایندے ناں ݙسا، ناں اپݨا۔ تیرا ناں کیا ہے؟ میرا نام منور عباس ہے۔ منور عباس، کم کیڑھا کرنا؟ تماخوں دی دکان ہے۔ اچھا، تماخوں دی دکان۔ ہاں، اتھاں نوکری لڳی کھڑی ہے۔ اچھا، اساں کیڑھے صوبے چ رہنے؟ اساں کیڑھے صوبے چ رہنے؟ کیڑھا صوبہ؟ پاکستان ہی رہنے، کیڑھے صوبے چ رہنے؟ رہندے تاں پاکستان ہے، پاکستان دے صوبے تاں ہن نا۔ صاحب، طبیعت خراب ہے، میکوں ہوش کونی اڄ۔ مہنگائی لن چھوڑ ݙتا ساݙا۔ او یار، ڳالھ ہی نہ کر۔ ہاں۔ اچھا۔ بس ٹھیک ہے، ہوں زیادہ کول۔ مہنگائی تیرا چیتا خراب کر چھوڑا۔ میری طبیعت خراب تھی ٻیٹھی۔ کیڑھ لاندے؟ بخار تھیا ٻیٹھا۔ بخار کیوں تے؟ مہنگائی دی وجہ تھی؟ ہاں، مہنگائی دی وجہ تھی۔ زیادہ تک کیڑھی شے تک مہنگی لڳدی ہے؟ ہر شے مہنگی ہے، کئی شے سستی ہے؟ چینی مہنگی ہے، گھیو مہنگا ہے، ہر شے مہنگی ہے، کوئی شے سستی کونی۔ ہاں، اے ڳالھ ٹھیک ہے۔ مہربانی جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیر ہے بھرا، ٹھیک ہو؟ ایݙے فارم رکھ، منہ تے ݙکھا اپݨا۔ کیا حال ہے؟ شکر ہے اللہ دا، الحمدللہ۔ کیا ناں ہے تہاݙا؟ ٹھیک ہے، لیاقت علی۔ کم شم کیڑھا کریندے ہو؟ ہوٹل ہے۔ اچھا، کیویں لائی پئے وے کپ چاہ دا؟ کپ چاہ دا اساں لائی پئے ہیں 20 تے 30۔ میکوں کتنا دا لیسو؟ تیکوں اساں 25 روپے دا کپ لیسوں، کیوں جو توں انٹرویو گھندا۔ 25 روپے دا کپ؟ جی۔ او تاں میں 5 روپے کھلے نہ ہوون تاں بعد۔ کھلے نہ ہوسن، کرویسوں، کپ اے ہوسی۔ اے کپ ہوسی؟ جی ہاں۔ خالی یا بھرا ہویا؟ بھرا ہویا ہوسی، بھرا۔ اچھا، پاکستان دے صوبے کتنے؟ پاکستان دے صوبے پنج ہن۔ پنج صوبے ہن؟ جی ہاں۔ پچھوں دا پچھیا، انہاں آکھیا چار ہن۔ چار ہن، پنجواں ہݨ بݨدا پیا نا۔ کیڑھا کیڑھا؟ ایویں توں چاہ بݨاندا کھڑا، ایویں بݨدا۔ ایویں بݨسی۔ پاکستان، اللہ۔ میں گھوڑا تھا، گھوڑا تھا ہݨ وچ شکنجہ لا کھڑو۔ پنجواں آکھ، پنجواں بݨدا پیا۔ پاکستان دے صوبے ناں کیا انہاں دا؟ نہ، میکوں آوے نہ تاں میں کولے والی چاہ پکاواں۔ نہیں پتہ۔ صوبہ پنجاب، ہاں۔ صوبہ بلوچستان، ہاں۔ صوبہ سندھ، ہاں۔ اور صوبہ پختونخوا۔ صوبہ سرحد؟ پختونخوا ہے نا، وہ سرحد، وہ پختونخوا ہے۔ یعنی پاکستان دے پنج صوبے۔ پنج صوبہ، پنجواں اپݨا بݨیندے پئے ہیں نا، جیڑھی وار دی مہنگائی آئی ہے، میں تے ݙلا دیں۔ گھر والے سودے ݙسدن، جیڑھے اݙے تے آندے ہیں، جیڑھا ریٹ پچھدے ہیں، دماغ پھٹ ویندا، سارے کوں اوویں خالی گھر ول ویندے ہیں۔ تے کیوں خالی گھر ول ویندے؟ ہاں، تے کاش گھنݨ دی ہووے تے گھنوں۔ مہنگائی تھی ڳئی ہے نا؟ مہنگائی بڑی ہے۔ عمران خان دا اللہ بھلا کرے، لیکن بھکھ تاں مر ویسوں، عمران خان کوں چھڑیسوں نہیں۔ اے کیا وجہ ہے؟ اے وجہ ہے جو عمران خان ہک نگران بڑا اچھا ہے۔ اچھا وزیر اعظم ہے۔ اچھا۔ چلو ٹھیک ہے، توں چاہ بݨا۔ اللہ تیکوں ٻہوں ݙے، وسدا رہویں۔ ٹھیک ہے بات، اوکے۔ اوکے پاکستان۔ بائے بائے کر۔ بائے بائے۔ ہتھ ہلا نا۔ بائے بائے پاکستان، بائے بائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ اللہ دا شکر ہے۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا احسان ہے۔ کیڑھا کم کریندے ہو؟ کھیر دا۔ اچھا، ݙودھ دا۔ بکرواں دے پئے؟ جی ہاں۔ چوکھی سیل شیل تھی ویندی؟ سیل کوئی تھی ویندے 3، 4 ہزار۔ چوکھے وچ بچ ویندے؟ کوئی 1000 کھن بچ ویندے۔ دیہاڑی؟ جی ہاں۔ پٹرول شٹرول کڈھ کے؟ جی ہاں، پٹرول شٹرول کڈھ کے۔ اچھا، اے حال ہے، پاکستان دے صوبے کتنے؟ صوبے چار۔ کیڑھا کیڑھا؟ اے ہک ضلع ہے۔ کیا؟ اچھا۔ ہک اسلام آباد ہے۔ اچھا۔ ٻیا تاں پتہ ہی کوئی نہیں ݙوجھا۔ تے چار جو ݙسݨے نا، چار نا، ٹھیک چاہندا پیا۔ ہک بکھر ہے۔ جی ہاں۔ ہک اسلام آباد ہے۔ ہک حیدرآباد۔ حیدرآباد ہے۔ ٻیا؟ ٻیا ملتان ہے۔ ملتان ہے۔ اے پاکستان دے صوبے ہن؟ جی ہاں۔ ٹھیک۔ ایہو کوئی تاں پچھݨا ہے، کیا ناں ہے تیݙا؟ جاوید اقبال۔ جاوید اقبال۔ مہربانی جی جاوید۔ شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیر خیرت۔ کیا ناں ہے تیݙا؟ سعید خان۔ ہک سوال گھن کے آیاں، جواب ݙیسیں؟ بتا، کی سوال؟ سوال ہے بھئی پاکستان دے صوبے کتنے ہن؟ چار صوبے۔ کیڑھا کیڑھا؟ بلوچستان۔ اچھا۔ سندھ۔ اچھا۔ پنجاب۔ ہاں۔ خیبر پختونخوا۔ سرحد۔ سرحد۔ جی سر۔ میں پچھوں پچھیا، او تے پنج صوبے۔ باؤ جی اپݨا مرضی بات۔ ہاں۔ جس کوں پتہ نہ ہوسی، او تو ایویں آکھسی۔ اڄ کل اے کاروبار ہے، کیویں کلو لائی پئے وے؟ 150 روپے۔ انار؟ کتھوں گھن آندے وے؟ بکھر توں، بازار، منڈی چ۔ اچھا، اچھا۔ جی لالا۔ دیہاڑی چنڳی بݨ ویندی ہے؟ شکر ہے اللہ دا بہت۔ ٹھیک ہے، مہربانی خان صاحب۔ ٹھیک ہے لالا، مہربانی۔ شکریہ۔ کوئی مسئلہ نہیں۔ کیا حال ہے؟ سکھاڑ، کتنا ملا ویندا؟ کیا حال ہے؟ خیر۔ ٹھیک ہے۔ کیا ناں ہے تیرا؟ مرتضیٰ۔ ہیں؟ مرتضیٰ۔ پڑھدا رہنا؟ نہ۔ کیا کم کرے؟ اے رسیاں وچ ہے نا۔ دکان ہے؟ ہاں۔ پاکستان دے صوبے کتنے ہیں؟ چار۔ کیڑھے کیڑھے؟ ہݨ میں اتنے نہیں نا۔ اساں کیڑھے صوبے چ رہندے ہیں؟ او میں نہیں آندے یار۔ اساں تاں کوئی پتہ کوئی، اساں کیڑھے صوبے چ رہندے ہیں؟ خیر بات۔ نہیں پتہ؟ میں نہیں پتہ۔ یار، اے، ناں کیا تیرا؟ مرتضیٰ۔ مرتضیٰ۔ یار، تاں کوئی پتہ کوئی نہ، کیڑھے صوبے رہندے؟ یار، ݙے گھن، بھرا نے ݙسا چا۔ چور گھن وئی گھر لیندے، بیٹھ کے ویڈیو۔ نہیں، گھر والے دی ویڈیو آندی ہے، تو آ رہا۔ ہکا سوال سارا دے رکھی چلنا ہے۔ اچھا، اور تے ٻیا سوال کرنا۔ پاکستان دے دریا کتنے ہیں؟ وا تو آدھے ہکو سوال ہے کہ وا پہلے اوکوں تو کمپلیٹ کر۔ یار، میں نہیں پتہ، بس گھن ونڄ، میں سݨݨ والا ہاں۔ تیری ڳالھ سݨ کے نہیں، میں گھن ونڄ۔ یار، تھوڑا جیہا آ تاں سہی۔ او کتنے بندے تیرا جواب سݨݨ واسطے ٻیٹھے۔ میݙا رسی 400 روپے کلو ہے۔ مرتضیٰ میݙا کیڑھا جواب ݙیندا؟ رسی 400 روپے کلو ہے۔ کیڑھی رسی؟ للون والی۔ اچھا۔ چلو اچھا، میکوں انہاں چیزاں the rate ݙسا۔ ہاں، اڳاں نہ ونڄو یار، لے ٻیٹھے۔ ٻیٹھے وڳ ڳیا؟ جھنڈ وچ ٻیٹھے پچھے۔ اچھا، اچھا۔ اے کوڑکی کتنا؟ 120 روپے دی۔ اے ہک سنگا؟ 150 دا۔ تے رسیاں دا کیویں کلو آندا پیا؟ 500 روپے، 700 روپے، 200 روپے۔ 200 روپے بھی ہے؟ ہاں۔ اچھا۔ میں ہک رکشے واسطے گھنݨی ہئی۔ گھن ونڄ، لاں گھن ونڄ۔ لاں؟ ہاں، ہاں۔ ترٹسی تاں نہیں؟ نہ، نہ، پکی مضبوط لاں ݙیساں۔ پکا کم۔ ہاں۔ اچھا، تاں اے پتہ کونی، سکول کوئی ݙیہاڑا ڳیا ہے؟ یقین کر، کونا ڳیا با۔ ہک ݙیہاڑے؟ توں اے جے نہیں، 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 میں ویسے پچھدا پیا یار، کوڑ ہے سچ، سکول ڳیا کونا؟ قسم کونا ڳیا۔ تے کیوں نہ ڳیا؟ ٻہوں ہی والد فوت تھی ڳئے، جب میں ٹائم نہیں لڳا۔ سارا ݙکھا رہی ہے۔ تیکوں اے پتہ کونی پئی پاکستان صوبے کتنے؟ نہ، بھائی، ہے با۔ ہے بھائی؟ ٹھیک ہے، مہربانی۔ شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تیرا؟ امیر حمزہ۔ امیر حمزہ؟ جی۔ پیو دا ناں کیا ہے؟ حاجی اللہ ݙتو۔ حاجی اللہ ݙتو۔ جی۔ پڑھدا رہنا ہے؟ جی۔ کتویں؟ دوسری۔ دوجی کلاس؟ جی۔ ٹیچر the ناں کیا ہے؟ محمد ماجد۔ محمد ماجد؟ جی۔ اچھا، پاکستان دے صوبے کتنے؟ چار۔ کیڑھا کیڑھا؟ کیڑھا کیڑھا صوبہ ہے پاکستان دے؟ کتنے صوبے دا ناں کیا ہے؟ چار۔ چار۔ ہاں، کتنے صوبے؟ چار۔ کیڑھا کیڑھا؟ ہک اسلام آباد ہے۔ ہیں؟ ہک اسلام آباد۔ اچھا، ٻیا؟ پنڈی۔ پنڈی، ٻیا؟ لاہور۔ لاہور، ٻیا؟ تے ہک پاکستان ہے۔ ہک پاکستان۔ کیا بات ہے یار۔ کیا یار، کیا ناں ہے تیرا؟ عبدالرحمان۔ عبدالرحمان؟ تے کیڑھا ٹیچر ہے تیرا؟ استاد ماجد۔ استاد ماجد کول پڑھدے وے؟ کل اوندے کول پچھیں پاکستان دے صوبے کتنے ہیں؟ چار۔ ݙسا آ رہا۔ اتھاں کھڑو۔ میں اوندے کول پچھاں، اوندا میکوں ݙسا۔ اے پاکستان دے صوبے کتنے ہیں؟ پاکستان دے صوبے کتنے ہیں؟ چار۔ کیڑھا کیڑھا؟ ہاں۔ کیڑھا کیڑھا؟ ہک سندھ ہے، ہک بلوچستان ہے، ہک خیبر پختونخوا۔ ہک بلوچستان ہے۔ اے کیا پتہ ہے جے کوئی صحیح جواب آندا ہووے؟ میں صوبے؟ ہاں، پاکستان چار ہن۔ کیڑھا کیڑھا؟ خیبر۔ پڑھدا کتویں، پڑھدا کتویں؟ پنجویں۔ خیبر پختونخوا۔ ناں کیا تیرا؟ امیر خان۔ امیر خان۔ پاکستان دے صوبے کتنے؟ چار۔ کیڑھا کیڑھا؟ خیبر پختونخوا، ہاں۔ بلوچستان، ہاں۔ سندھ، پنجاب تے کشمیر تے گلگت بلتستان پاکستان دے حصہ ہن۔ چھی پورا تھی ڳئے انہوں۔ اے تاں اٹھ 10 تاں ݙسا چھوڑے۔ کتنا چار 10 ہے؟ ہاں۔ چھی صوبے تے بݨدے سارے۔ اے صوبے نے کیاں ٻالاں کوں بھوت بݨائی کھڑو تاں۔ چپ کر پرا۔ چپ کر پورا۔ اوئے، تیرا ناں کیا ہے؟ میرا ناں ہاں، تے کوئی ہن وݙے۔ ٹھیک ہے، سارے ہتھ ہلاؤ جا۔ پولیس کول تاں نہیں نہ پواؤ۔ سارے ہتھ ہلاؤ۔ ہاں، ہاں، شام۔ چپ کر۔ ہک منٹ۔ پاکستان زندہ باد، زندہ باد۔ ناں کیا تیرا؟ چپ کر، اے چپ کر۔ نعمان۔ نعمان کتنی پڑھدا ہے؟ تریجی۔ کیا ناں ہے تیرا؟ او نعمان۔ نعمان۔ پاکستان دے صوبے کتنے؟ پانچ، چار۔ کیڑھا کیڑھا؟ بلوچستان، ہاں، انڈیا، اور تھی کرو۔ پاکستان تے کشمیر۔ اور پاکستان دے صوبے کتنے صوبے؟ ارے، ارے، ݙساوݨ ݙے یار۔ چار۔ ہاں، کیڑھا کیڑھا ہے؟ پاکستان، ہاں۔ انڈیا۔ ہاں۔ افغانستان۔ اچھا۔ افغانستان۔ اچھا، ٻیا۔ گلگت بلوچستان۔ گلگت بلوچستان، اسلام آباد۔ اسلام آباد۔ ٹھیک، ٹھیک۔ یہ دیکھ لو ویڈیو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہتھ ہلاؤ جا، ہتھ ہلاؤ جا۔ ہتھ ہلاؤ جا، ہتھ، ہتھ۔ پاکستان۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہے۔ کتنی پڑھدا؟ 10ویں۔ 10ویں۔ 10ویں؟ جی۔ کیڑھے سکول پڑھدا؟ ہائی اچ۔ اسی ہائی دے وچ؟ جی ہاں۔ توں کتنی پڑھدا؟ 10ویں۔ سائنس یار۔ اور ہاں، کتنے والا؟ پاکستان دے صوبے کتنے؟ پاکستان دے صوبے پنج۔ پنج؟ جی ہاں۔ کیڑھا کیڑھا؟ اے نہیں پتہ۔ پڑھدا 10ویں، پاکستان دے صوبہ دا پتہ کوئی۔ اساں کیڑھے صوبے رہندے؟ اساں پنجاب ہی رہندے۔ ایݙا پتہ ہوندا ہا۔ پنجاب ہی رہنے۔ اے چھوہر the interview. متی اوئے، ایݙا پتہ ہوندا تاں 182 نمبر آوے ہا۔ تیݙا 182 نمبر ہے؟ ہاں۔ کتنا؟ 500۔ 500۔ پاس تے فیل؟ فیل ہیں۔ کتنا صوبے پاکستان؟ پنج۔ کیڑھا کیڑھا؟ ہݨ تاں صاحب کر رہے ہو۔ ہاں، تاں ݙسا نا، کیڑھا کیڑھا؟ موٹر سائیکل ہے۔ بندہ بݨ کے۔ پاکستان دے صوبے کتنے؟ چار۔ چار۔ ہک ہک بندہ ٻولے، ہک ہک۔ کیڑھا کیڑھا صوبہ ہے؟ صوبہ پنجاب، صوبہ سندھ۔ ݙسا نا تاں۔ تاڑیاں وڄیسوں۔ شرم تے کیڑھی ڳالھ؟ پاکستان دے صوبے کتنے؟ پنج۔ پنج۔ چار صوبے۔ پنج۔ ڳالھ نہ کر، تمیز نال۔ پاکستان دے کتنے صوبے نے؟ پنج نہیں نے؟ چار۔ تے جو پتہ کونے پنج ہن، چار ہن، بھائی جان، کتنے صوبے ہن؟ چار۔ کیا ناں ہے تہاݙا؟ محمد زین۔ توں کوئی بندہ مک سمجھدار لڳدا ہے۔ کتنی پڑھدا ہے؟ ہیں؟ کتنی پڑھدا ہے؟ 10ویں چ۔ 10ویں چ۔ 10ویں۔ پاکستان دے صوبے کتنے؟ چار۔ کیڑھا کیڑھا؟ صوبہ پنجاب، صوبہ سندھ، صوبہ سرحد، صوبہ بلوچستان۔ ایہو کوئی سوال ہے۔ گلگت بلتستان کونی کا؟ پنج۔ خیبر پختونخوا دا نام ہی ہے سرحد۔ ہاں، صوبہ بلوچستان ہی تھئے نا۔ بس۔ پاکستان دے صوبے کتنے؟ پاکستان دے صوبے کتنے؟ چار۔ ݙس ݙے یار۔ اوئے جے کوان ہے، ݙسو۔ ݙس نہ آ کے۔ اوئے، اوئے، گنجا۔ کیا ناں ہے تیرا؟ بشر۔ بشر۔ کتنی پڑھدا ہے؟ 10ویں۔ پاکستان دے صوبے کتنے؟ چار۔ کیڑھا کیڑھا؟ سندھ، بلوچستان، پنجاب تے گلگت بلتستان، خیبر پختونخوا۔ میں اتھاں ہک بندے کول پچھیا، ڳالھ سݨ۔ میں ہک بندے کول پچھیا، میں پاکستان دے صوبے کتنے؟ انہاں آکھیا چار۔ میں کہ کیڑھے کیڑھے؟ آکھے پیا مشرق، مغرب، شمال، جنوب۔ اچھا، سارے ہتھ ہلاؤ، ہتھ ہلاؤ۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ٹھیک ہے متی۔ شکریہ۔ ہائے گائز، اے ہئی اڄ دا ولاگ، اے ہئی اڄ دی ویڈیو۔ تے تساں ساری مکمل ویڈیو ݙٹھی ہوسی۔ میں امید کرینداں کہ تہاکوں میݙی اے ویڈیو بڑی پسند آئی ہوسی۔ تے اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام نتو کوں اجازت، تے ملسوں نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال۔ چینل کوں زیادہ توں زیادہ سبسکرائب کریسو، ویڈیو شیئر کریسو اور لائک کریسو۔ والسلام۔